بلوچی۔ دروت و درہبات، من آں اسحاق خاموش۔ شرپنداں ہر جاہ و ہر ہندا نشتگئے، دراہ و جوڑ و سلامت باتئے۔ امروز بہاراں باتئے، غم و گڑتی مگنداتئے۔ شما زانت کہ ما کتابانی وانگئے یک درچے بندات کتگ۔ اے وہدی مئے دستاں یک کتابے، بیا لبزانکئے سرا گپ جنیں، اے آر دادئے نبشتگیں کتابے۔ گوستگیں بارے تہا ما گوں شما شنگ و تالان کتگ ات پدنوکی و بلوچی لبزانکئے باروا۔ مرچی ما گوں شما دگہ یک نبشتانکے ہمے کتابئے گوں شما تالان کنیں۔ بلے چریشیا پیشتر ما گوں شما یک دزبندی کنیں کہ اگاں شما مئے چینل دنیگتا سبسکرائب نہ کتہ، المی اشیا سبسکرائب بکنے، لائک بکنے و دگہ مردماں گوں شیئر بکنے۔ ما شما منتوار بیں۔ نوں ما کائیں نبشتانکئے نیمگا۔ اے نبشتانکئے سرحال انت عطا شادئے شعرئے لیکہ۔ چندے انچیں شاعر بنت کہ آہانی شاعریئے وانگئے وہدا سما بیت کہ آئیا ما یک ہند و ہنکینیئے شاعر گوشت نہ کنیں یا ما چو گوشت نہ کنیں، پلاں شاعر بس پلاں گپ و ہیالئے شاعر انت۔ ہمے شایگانیں پگرئے شاعرانی تہا یکے عطا شاد انت کہ آئیئے شاعری یک تب و موسمیئے نہ انت۔ من ہردیں عطا شادئے گلگدار و نبشتانکاں واناں، من ہمے گنداں کہ آ دیمرئی پسندیں ہم، ریڈر ریسپانس کریٹیسزمئے ہم مردم انت و پد ساختیاتی پگرئے ہم مردمے۔ شاعر گپ و باز جناں، بلے آہانی گپ و شعرئے یک بوگ من ایوکا عطا شادئے گورا دیستگ۔ آ نہ ایوکا ہما رنگیں شاعری ء دوست کنت و آئی ء پلہ مرز انت، بلکیں ہما رنگیں شاعری ہم کنت۔ اے نبشتانک ء تہا من ہمے جہد ء کناں کہ بچاراں عطا شاد ء نزا شعر چی؟ شعر ء باروا عطا شاد ء گیشتریں گپ شعر ء تھیوری ء گوں نزیک انت۔ آ شعر ء سربری شکل و گوناپ ء چہ گیش شعر ء اندری و جندی تب ء نیمگ ء دلگوش دنت۔ پمیشا ما گندیں کہ برے برے آ چو گوشگ ء ہم لاچار بیت کہ بس شعر شعرے بہ بیت۔ اگاں تنگ و بند ء تہا نہ انت، پرواہ نیست۔ ہیر چو ہم نہ انت کہ کسے دستونک ء نبیسگ ء وزن ء ردی ء بکنت و آئی ء بکشگ بہ بیت، پرچا کہ شعر وتی اندری سپت ء پجی ء سربری و گوناپی لوٹ ء ہم باید پورا بکنت۔ اولی گپ ء ہمے کنت کہ شاعری واز و نصیحت و گشتانک ہم نہ انت۔ اگاں یک شعرے کہ صرف اے ہاترا بگوشئے کہ اے مقصدی شعرے و آ شعرا ابید بند و تنگانی بروبریا آئیا جان مان نیست، آئیا ہم من نہ مناں۔ عطا شاد ء اے گپ ہما تھیوری ء گوں نزیک انت کہ اول سرا ارسطو و رندا کولرج ء ایشی ء سرا گپ جتگ و ہر لبزانکی تہرا گیشینگ ء جہد کرتگ کہ باید ردانک و شعر، واز و گشتانک ء نیاما کش کنت۔ یک انچیں گپے فارسی لبزانک ء بگر داں عربی لبزانک ء یا انگریزی ء ہر کجا اے گپ کنگ بوتگ کہ شریں شعر ہما انت کہ آئی ء مانا شایگان بہ بیت۔ مزنیں شاعر ء ہم یک سپتے ہمیش انت کہ ہر دور و باریگ ء آئی ء شعر ء مانا ء شایگانی ہلاس مہ بیت۔ عطا ء ہمے مانا شایگانی ء گپ اے وڑا کرتگ۔ شاعری ہما وہد، ہما ساہت ء ریکارڈ انت کہ ہمینچو شایگان انت کہ پیلویں زند ء ہبر انت و ہر عہد ء کہ آئی ء بوان ئے تو بزان ئے کہ آ منی عہد ء ہبر انت۔ ادا عطا شاد ء پد ساختیاتی شرگدار ژاک دریدا ء پیمیں ہم گپے جتگ کہ شعر ہچ جاہ ء نہ اوشتیت و روان کنت، بلے کہ آ یک دورے ء گوشگ بوتگ، بلے آ یک دورے ء نہ انت، بلکیں ہر دورئیگ انت۔ عطا شاد اے گپ ء ہم منوک نہ انت کہ شعر ء کار ایوکا اے بہ بیت کہ آ زانت و شاہزانتی سوج بہ دنت۔ چو کنگ ء چہ آ گوشیت، شعر وتی ازم بزاں شعریت ء چہ سدیت و سنٹیں گپے بیت۔ آ گوشیت، شعر یک زانت و فلسفہ یے بیت ہم، شعر وتی ازم ء چہ جتا مہ بیت۔ اگاں شعر تیوگیں فلسفہ بہ بیت یا شعر تیوگیں علم بہ بیت تو گڑا آ شعر ء پہ شعریت ء نیلیت۔ منا اقبال ء ہما شعر دوست بنت کہ فلسفہ ملسفہ اش مان مہ بیت۔ منی ذاتی ہیال ہمیش انت کہ شعر شعرے بہ بیت۔ دگہ چیزے ہم است کہ عطا ء آئی ء سرا گپ جتگ۔ آ ایش انت کہ ما ہر شعر ءِ من ءِ گپ جنوک ءَ شاعر ءِ جند سرپد بیں۔ چو کہ بد ہما انت کہ منی مرگ ءَ پد کئیت منی قبر ءِ سرون ءَ نالی۔ ادا من لازم نہ انت عطا ءِ جند بہ بی، بلکیں دگہ کسے بیت کن۔ بلے ما گیشتر ہمے سرپد بیں، ہر کجا من کئیت آ عاشقے بیت کہ چونیں کارستے، ما گوشیں ادا شاعر گپ ءَ انت۔ بلے چو نہ انت۔ شاعر شعر ءَ گوشیت۔ شعر گوشگ بزانت، آ بادشاہ و حاکم ءِ من ءَ ہم کارمرد کنت، گنوک و دیوانگے ءِ من ءَ ہم کار گپت کنت۔ پہ آئی ءَ عاشق و شرابی بوگ ہژدری نہ انت۔ آ شریں شعر بگوشیت، ہمے لازم انت۔ ہمے تجربت و بے تجربتی ءِ گپ عطا ءَ چو جتگ۔ من انچیں شعر ہم ونتگ کہ انچیں شاعر بیتگ انت، آہانی ذاتی تجربہ نہ بوتگ انت، آہانی شریں شعر بوتگ انت۔ تا شعر ءِ تجربہ وہدے وہدے بے مارگ ءَ ہم مردم بیت۔ انچیں شاعر است، مثال ءِ ہبرا ریاض خیر آبادی، آئی ءَ وت کدی شراب نہ وارتہ، بلے خمریات ءِ مستریں شاعر انت۔ تو آئی ءَ وت تجربہ نہ بوتگ۔ عطا اے گپ ءَ ہم جنت کہ لازم نہ انت اے دوئیں حساب ءَ شریں شعر ہم بگوشیت۔ بزاں اگاں یکے ءَ شراب نہ وارتگ یا یک تجربتے ءِ تہا نہ گوستگ، لازم نہ انت شراب ءِ سرا شریں شعر مہ گوشیت۔ ہمے رنگ ءَ اگاں شراب وارت یا زند ءِ دگہ تجربتے ءِ تہا گوستگ، لازم ہم نہ انت ہمے تجربت ءَ شریں شعرے کت بکنت۔ عطا شاد ءَ چوناہا کم گپ لبزانک ءِ شعر ءِ ردا جتگ، بلے آئی ءِ ہر ہمے کسانیں گپ انچو مانا دار انت کہ من ءَ نگد ءِ بازیں مکتبانی شرگدار یات کاینت۔ اگاں ہمے گپانی پدا ما عطا ءِ شاعری ءَ بچاریں، اودا آئی ءِ جتگیں دراہیں گپ راست آں۔ آ ہچ رنگ ءَ وتی گپ ءَ سادگ ءُ تچکیں رنگے ءَ نہ کنت، بلکیں ہمے گلگدارانی تہا آ جاگہے گوشیت، ابہام پہ شاعری ءَ ہژدری انت۔ عطا اولی مردم انت کہ ابہام ءَ مشکل ءُ گران ءِ مانا ءِ بدلا اے ہاترا کارمرد کنت کہ چریشی ءَ شعر ءِ تہا باز مانا در کپیت۔ عطا شاد ءِ نزا شعر ءَ پہ اے چندیں چیز ہژدری انت، داں اے نہ بنت، شعر شعرے نہ بیت۔ چار ءُ شبین بہ بیت، گوناپ کشی بہ بیت، شعر ہشکیں گپ ءُ ردانکے مہ بیت، شعر پگر ءُ لیکہ ءُ زانت ءِ بدلا وشی ءُ لذت بہ دنت۔ شرپنداں، مرچیگیں ہاترا ہمینچو بس انت۔ وہد ءَ موہ دات تا الما اے سرحال ءَ دیما بریں، بیا لبزانک ءِ سرا گپ جنیں، کتاب ءَ ما دیمترا ہم وانیں ءُ ایشی ءِ دیمتری نبشتانکاں گوں شما شنگ ءُ تالان کنیں۔ سلامت بات ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔